او دلبر منهنجا دادلا ڇا تي تون ناراض آن. ماٿي ماٿي گلا و ما جيو. بسم الله خودن چوندا آهن ماکي خوش آهيان ٻيو خير ٿي امان. ها شڪر آ. الله خير ڪندي بس هو اصل ۾ مسئلو هڪڙو هاڻي مسئلو ته ڏاڍو آهي ڏکيو توهان کي ڪيئن مان ٻڌايان توهان جيڪو آهي الائي متان ناراض ٿيو ٻڌايان نه نه ٻڌاء تون ٻڌاء با نه توهان ڏک ڪندو مان کي سمجهان ٿو نه توهان ناراض ٿيندو. پوء روڪيو ئي ڇو ته ماسي گلان بيهه وري ڏک بس اصل ۾ هڪڙي ڳالهه ڪرڻو هو توهان سان مطلب توهان ڪن ڇو ٿو هڻي وائڙا ڇو ٿو ڪن هڻي ڳالهاء ڳالهه ڪر نه ڇا ٿيو اٿو. متان توهان چڙي وڃو سڀاڻي. نه ته ڀنڊڻ ڪهڙو پيو اٿو گهر ۾ ٻڌاء مان کي. اصل ۾ مسئلو اهو آهي جو ڇورا تون هل هل تون هل بابا تون هل ٻار نه اهي جي نه ٻڌن نه ٻار وري پوء اصل ۾ مسئلو اهو آهي جو توهان چڙي ويندو مون کي لڳي ٿو ائين. ڇا تي چڙندس ڇا ٿو چئين تون. مسئلو ڀونڪ هاڻي او چئو هاڻي ڇو. مسئلو اهو آهي جو توهان مون کي لڳي ٿو ته توهان چڙي ويندو نه مان. ڪري ڇا ٿو. بيهاريو ٿي ماکي وري ڪن ٿو هڻندو وتين ٿيو ڇا اٿئي هڻائي ڇا ابتي لپاٽ. اصل ۾ ڳالهه اها آهي جو تان چڙي ويندو ماکي لڳي ٿو. ڇو چڙندس تون ڳالهه نه. مسئلو اهو آهي جو مان ڪري ڇا ٿو وائڙو ماکي ايترو ٽيم ڪونهي مونکي وڃڻو آهي هوڏي شبيران جي گهر. هي لاهي پيرن تي وجهانء ٿو. ها. ڳالهه ڪنهن کي نه ڪجانء. مسئلو اهو آهي جو مان کي شرم ٿو اچي. هي ڇا ٿيو ٿي ٻار ڪتا ٻلا هڪليندو ٿو وتين ڳالهاء نه ڇا ٿيو اٿو ڳوٺ جي وڏي ڀڄي ويو ڇا ٿيو ڇا اٿو. مسئلو اهو آهي جو دل ٻڌ دل ٻڌ خودن دل ٻڌ زندگي تو دل ٻڌ. مان خود هڻندي مان اهڙي ابتي چماٽ ڪري جيڪو منهنجو ٽيم ٿو سيڙائي مون کي وڃڻو آهي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ وتي ٿو لوڻا هڻندو ڀڃائين ڇا لوڻا. ڏس مان چيو نه تان چڙي ويندو. پوء چئو نه. اڃا ڳالهه ئي نه ڪئي تان پهريون چڙيو ٿا ته مان ڳالهه ڪري مار پوي اڌ ڪلاڪ ٿي ويو آ لوڻا ٿو هڻي هيڏي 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 ڪني واش. لڳي ٿو ڳالهه ڪري ڇڏيانس معنيٰ مسئلو اهو آ. ڪهڙو مسئلو ٿيو اٿو گهر کي باهه لڳو ٿيو ڇا ٽرانسفارم ڦاٽو ٿيو ڇا آهي جو تون ڀونڪ چوائي ٿي مان وڃائي ٿي. بي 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 هڪ هڪڙو بس هاڻي تاڪي هاڻي ٻڌايان ٿو بس هل دل ٻڌ خدل تون وڏو مڙس ماڻهو آ دل ٻڌ دل ٻڌ آ ادا آ وسايا ادا دل ٻڌ آ منهنجي آ هي ڪري ڇا ٿو خودو جن ٿي آ ٿي ڇا ڇا ٿيو ٿي حساب ڪتاب ٿي وئي ڇا آ خودو آ خودو ڇا ٿي وئي. اصل ۾ اهو آ جو جي مان کي شادي ڪرڻو آ. هاڻي مون کي هن عمر ۾ سونهين ٿو ته مان شادي ڪيان. او امان او ڏاڏي توسان نه بابا مان کي ٻيو سٺو سڱ ڏسي ڏي جيئن ادي خدن کي ادي خدن ته مان پاڻ ادي وسائي کي جيئن توهان سڱ وٺي ڏنو نه شادي ڪرايو آ اها ٿورو وزني آ ٿورو ڀلو ماڻهو هجي سنهو هجي. وڏا معتبر هو وڏا توهان چڱا مڙس هو خوش رکيو اٿوس وڏو هي ته گهر گهر ۾ آ ته آواز سڄو ڏينهن ٻڌان ٿي پئي سڄو ڏينهن ويچارڙي پئي ٿي رڙيون ڪندي وتي وتي ٿي ٿانون ٿوٻرن کي بجا ڏيندي لعنتان وجهندي گهر ۾ تان جي ۾ راڙا هنيو مينهون هن مال آ ڀريا تريا هون اسان ڪتو به گهر ۾ ڪانهيو ڪو. اسان کي مانجو ٻيو فرق ڪانهي مانجا پئسا پيا آهن. ڪاٿي پئسا پيا ٿي. چاچي گلڻ وٽ پيا آهن مان اتي رکندو آهيان اڌ اسان بئنڪ ۾ رکندو آهيان مان پنهنجو اڌ چاچي گلڻ وٽ ايڏو پيو آهي مانجا ڍور ٿي ڍڳا ٿي. ها ڪجهه ڪونهيو ڪجهه ڪونهيو مان ڏٺا اٿم توهان جا پئسا به ڏٺا اٿم توهان جو گهر به ڏٺو اٿم سڀ ڪجهه ڏٺو اٿم او ڏٺو پير پني مراد مان توهان کان بس ڪئي هوء ويچاري نياڻي ريهان ڪندي ٿي وتي مان کي ٿي پٽي ته ڇو پرڻائي مون کي هن مان توکي لک روپيو ڏيندس بس. لک روپيو؟ خرچي رڳو تنهنجو. تنهنجي ته منهن مان ئي نٿو لڳي ته توکي لک روپيو هوندو. قدرت آ وڏي ڇا ٻلي ڇا جلاب لک روپيو پيو آ هن وٽ. 17 لک روپيا پيا آهن منهنجا چاچي گلڙ. ڪاڏهون آيا 17 لک توهان وٽ سڃا سکڻا سڄو ڏينهن وتين ڪڪڙ ويڙهائيندو تنهنجي به هاڻي مون کي خبر آ ته تو وٽ وڏو پيسو آ اٿئو ته ڪجهه به ڪونه. هر شيء پئي آ مان ادي وسائي ڪو لڪائيندو آ جوا ۾ هارائيندو آ نه. جوا ۾ ها سڀ جواري هو تون ڪو ڀلو آ ڇا ته ڪڪڙن جي ميل به ته جوا آ نه ادو وسايو جواري آ هي ڀلڙ آ تون ڪونه ڏاندن جي گوء تي ويندو آن. مان اڳي ويندو هيم هاڻي نٿو وڃان مان اڳي نه ويندو آن. اسان مائي جي عزت ڪندا آهيون اسان کي مليو ناهي نه اسان کي مليو ناهي وڏي ڏسين ته تنهنجون مچايون لڳيون پيون آهن ڏاند ۽ پانجاريء جهڙيون. مان هاڻي نه ڪندو آهيان گوء بوء. ها گوء بوء نه ڪندو آهيان. ان ڏينهن رش ڪتي جي بڇ تي وئين ها. ڪتو هارائي پيو ته ڊڪي وڃي رش کي ڄنگهه ۾ چڪ هنئين. اهو اهو تنهنجو حياء هو. ان ڪتي اسان جي کي ڳچي ۾ وٺي ڇڏيو ته مان تڏهن ڄنگهه ۾ ورتومانس نه. مان. اڃا گويون نه ڪندو آهيان. جوئاري ناهي. اها به ته هڪڙي جوئا آهي نه رش پتي جي جيڪا کيڏي ٿو وڃي. توکي ڀلائي جو ڪم ڪرڻو آهي ڇا ڀلا ته. او ڇورن رڪارڊ ڪيو ٿي. کلن پيا. کل ۾ ٻٽيا پيا رڪارڊ ڪيو ٿو. توکي ته خبر ئي نه پئي پئي ته ڪتو ڪهڙو آهي خودو ڪهڙو آهي. بس توکي ته ماڇي مذاق گهرجي. مان کي ڏيکاريو ڇورن. کلائين ٿو مانکي بيک وٽ کلي وٺان. پيٽ ۾ سور پيو. خوش ٿي ماسي ماسي هاڻي ٻڌ هاڻي مانجو. هاڻي مانکي وڃڻ ڏي مانکي ڇتو نه ڪر گهڻي رت پيتي تون منهنجي. هل ڀلا لک روپيا روڪ ڏيانء پوء ڪرائيندين. ها لک روپيا روڪ ڏي هي ڇا ڍور ڍڳو ٿي کپايان ڇا مان. مثال ڏيانء ٿو لک روپيا روڪ ڏيندومانء پوء ته بس. ها هي ڇا ٿي اهو حياء ٿي. غيرت ٿي آ، هٿ ٿو پڪڙين ماسيء جو، بي حياء ڪير ته هڪيون مٽيون ڪرائيندو، باهه ڏئي ساڙيان ۽ شهپرن ڪنا، تنبي جهڙو ٿي ٻوٿ، راڳارو تنبو، ٽائر منهن، ڪير توهان کي سڱ ڏيندو، هل، هل. شاديون نه ڪرائيندو پوء اسان کي سڀاڻي ڪو ٻائي کڄي ويندو پوء اسان تي الزام هڻندو توهان تي ڀائي اهو چئي پيو تون ته اهڙو ڪوڙو آهين نه مائي. هي اهي وٿين تي رلنديون پر ڪمائينديون نه. ڪمائڻ کان ٻرو آ. لک روپيو ڏيانس ٿو توکي تون پنهنجو ڳولي رک ڪنهن جو گهر ڀلو ٿي ويندو مائي جو به اسان جو به. هه. ڪمايو نه.